شما مبارک باشد. شما را مبارک باشد. مبارک شما. شما را مبارک شد. تربیه هر یک نسل با آیله ارتباط قوی دارد و اگر تربیه هر فرد در آیله با طور کامل صورت گیرد پس مرحله‌های دیگر و آینده آن ثمره و نتیجه دلخواه خواهد داد. حاضرین گرامی، به همگان معلوم است که همه سالا در سراسر مملکت با برگزاری چهاربینی‌های سیاسی و فرهنگی 15 می همچون روز آیله جشن گرفته می شود و امروز مردم سربلند ناحیه بلجوان چون دیگر ساکنان کشور روز آیله را در یک سطح بلند جشن گرفته ایستادند و امروز با مقصد در سطح بلند سیاسی و فرهنگی تجلیل نمودن روز آیله یک زمره آیله‌های نمونوی دعوت شدند. حالا با کمال احترام و شما معرفی می‌نمایم. عبدالله شیرینجان، ساکن جماعت دهات بلجوان. نظرов محمد شریف، ساکن جماعت دهات بلجوان. نظرов چلاخان، ساکن جماعت دهات صفابخش. فیضلیف میرزاولی، ساکن جماعت دهات بلجوان. میرزایف دولت، ساکن جماعت دهات کوهنشهر. رمضانов محب الله، ساکن جماعت دهات صفابخش. حکیمов زمان، ساکن دهات سرخواسار. سالیمov عادلجان، ساکن دهات توپخانه. آیله‌هایی که عقد نکاحشان به روز آیله راست آمده است دو جفت نوجوان میباشد که عین حال در چهاربینی ما حضور دارند. خواجه شیر محمد و نگاره اسرائیل. سیدزاده عبدالرحمن و امام‌آقا مشکینیسا. تشریف یکایک شما را آیله‌های در واقع نمونوی و آبرومند ناحیه به چهاربینی سیاسی و فرهنگی بخشیده به روز آیله خیر مقدم میگوییم. حاضرین گرامی، قسمت تنتنوی چهاربینی امروزه را بخشیده به روز آیله گشاده اعلان نموده سخن را با کمال احترام به رئیس ناحیه بلجوان محترم سفرزاده بختیار غنی می‌دهیم. مرحبا. مهمانان گرامی‌قدر اشتراکی ما شما با داریم در راستای قرار حکومت جمهوری ترکستان همه ساله روز 15 می روز اویله در جمهوری ترکستان خیر کرده شد و یادآور شوم که در اسامبله گنرالی سازمان ملل متحد 15 می سال 1993 همچون روز اویله قرار داخل به عمل آوردن و از همون روز در جمهوری ترکستان با دستگیری بی‌واسطه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری ترکستان محترم ولی احمد در سراسر جمهوری ترکستان قید کرده می‌شود. من باور دارم که نسل نوسط نوحیه بلجوان حکومت جمهوری از همین اویده‌ها عبرت گرفته کار و فعالیت را دیگر می‌کنند. در برابر اون گفته که نه امروز قدم به حیات مستقلانه می‌مانند نفر دو اویده که امروز برپا شده است. قدمون نخستین خود را به حیات مستقلانه می‌مانند صدقاً از مقامات حکومت دولتی از من شخصا خودم و شما پیش از من خوشبختی آرزومند هستم. یک اویله شود که آینده فخر ملت تاجیک باشد، فخر ناحیه بلجوان باشد و اون طفلکانی که امروز با شهادتنامه تقدیم کردیم. اکنون اولین
шоҳруномае ки ба даст тақдим кардем ин маънои он дорад ки ҳамчун шаҳрванди ҷумҳурии Тористон ба қад гирифта шуд. шукр аз он кунем, шукр аз тинҷӯи омонӣ кунем, шукр аз сиёсати пешгирифтаи ҳукумати ҷумҳурии Тористон, шукр аз сиёсати пешгирифтаи роҳбарияти ҷумҳурии Тористон кунем ки имрӯз аҳолии ҷумҳурии Тористон зиёда аз 10 миллион шуд. шукр накардам ва баҳри ободии ҷумҳурии Ватан, баҳри ободии анам диёри зебоманзар Банҷумон, баҳри ободии маҳалла хона буданд ки ҳар яке мо саргузор мешавад. боварӣ дорам ки ин дастури супорушое ки чи аз тарафи ҳукумати ҷумҳурии Тористон мешавад, чи аз тарафи роҳбарияти вилояти Хатмон мешавад, чи аз тарафи роҳбарияти мақомоти ҷояи ҳукумати давлатии ноҳияи Балҷумон мешавад, як мо сидқан ва бори дигар сидқан амалӣ мегардад. аз фурсати муносиб истифода бурда аҳли нишаст, аҳли ҳозиринро бо ин рӯзи фархонда, бо рӯзи оила табрик гуфта ба ҳар як шумо тани сиҳат, бурдбориҳо, муваффақиятҳои нав ва нав орзуманд ҳастем. саломату фаровон бошед. از محترم رئیس خواهش کرده می شود که با نوخونداران شهادتنامه عقد نکاح و با اولیاء نمونوی سپاسنامه و تحفه‌های خاطره‌ای سپارند. бошад ки оянда нас фахри миллат тоҷик бошад, наслое шавад ки наслои ояндасози миллат муборак бошад. саломат бошед, муборак шавад. ҳеҷ вақт ғам дар оилаи солим
وابسته با خودش حسین شریفه رئیس حاضرین گرامی با همین به خدمت تنتنوی چهاربینی امروزه بخشیده به روزی عایله حسنی پرچم بخشیده قسمت فرهنگی چهاربینی را گشاده اعلام می‌نمایم. مرحمت. سلامت باشید. خدا خواهد همه وقت ما خود شما هست حس کنید همین منم یک درمان یکی هست ندارم که دو نفردیم پست داریم هیچ وقت خیانت به ملت و دولت نکنیم نسل‌های تربیت کنیم فخر ملت کنیم موفق و سربلند باشید. Días